اللہ فرمودا محبوب صلی اللہ علیہ وسلم چوین گناہگارن کے عیب دارن کے دوہن کے چو تواما رب کے ایک مرتبہ صدقند نا ما ہزار مرتبہ جی کرے جواب دی دو ما ہے کہ ایکڑو مشرک بت پرست ٹھاہے گھڑے کرے نالو رکھی چھڑے سنم ان کے سنی دو رہے یا سنم یا سنم یا سنم اج کل وری یو تھی پیو ماحول جو اسان جے مسلمانن میں پانجے عورتن نے نن بارن نے بچن نیاں جو نالو رکھی چھڑے تا سنم تاں جے گوٹھ باغ پے میں بھی آہن کہ مایو سنم بابا گال سمجھو نا دسو شریعت جو مسئلو ناجائز حرام تو سنم بت جو نالو جگر کے اما کے بہن کے نیانی کے معصوم جو نالو سنما تو یہ میٹے چھڑیو شرکر جو نالو بت جو نالو ناجائز حرام نالا رکھ عائشہ فاطمہ سمیہ جگہ قربانی دین واریوں ہوں ایمان تے ڈٹ جی کرے بی رہیوں گھرن میں برکت بھی تھے تے نالے جے کرے بھاگ بھی تھے اساں جا نالا بسر بھی دی ٹماٹر یہ نالا اب گل سمجھ میں ائی کہ نہیں اللہ اکڑے جاتی مجلس تے ہم باج تو اکڑے ہمرا جو نالو جو سان ہو پاڈا ما چڑے چریو انچ چھائے جسے ان جو نالو تلے چھائے اسا کے خبر ہی نہ ابن دادن کو رکھلا پر کھائے پیے واڑو تھلا تے کرے نالو سان رکھی چھڑے اوزا جو اچے پیو مہینو بھی ماں جو قربان کیو اوزا میں چار پنج من گوشت نکرندو ان ماں ماں جو نالو چنگو رکھو خدا جو واسطو تھا او جو نالو جو سان یو نماز پڑھندو نالے جو بھی اثر تھیندو حدیث پاک میں ابا دسو شریعت جو مسئلہ نبی سے فرمایا نالا بھلا رکھو تو 40 25 نالے جو اثر تھیندو اساں جا نالا جن چھوکرے جو نالو جن تھیو تو یو تماشو مچیندو سجے گوٹھ کے متھے تے کھڑندو ابا یہ جن چھڑی دا کہ سمن گوٹھ میں محلے میں گھر میں تے دے کرے خدا جو واسطو تھا یہ بھی تھوڑو عرض کندو ہلا نالا بھلا رکھ انس صحابہ جا نالا اللہ اکبر کبیرہ عجیب عجیب نالا اسا کو مانو پوچھن گڑن فون تے بارڑا پیدا تھین نالا پوچھن او سا بدھائی دا پریشان تھین کہ نالو وٹھن بھی نہیں دو چون عربی جا نالا صحابہ جا نالا دکھیا نالا ہیں نا او ان کے سمجھائی دوں شد مد سا بو قابو کندا بو نالن میں برکت تا مو جا دوست عزیز نالو چھا رکھیں سنم او سجے یا سنم یا سنم یا سنم یا سنم جھولی کھیو ویٹھو آ تڈو وچھایو ویٹھو ہے سالن جا سال گزری ویا عمر پاجی تباہ کئی پر سنم ما جواب نہ آیو گلا گلا بت ما چھا جواب دے اس عمر گزارے چھڑے پوڑو تھیو وہ سخت سردی اجی رات ہوئی اب اچھا تو کرے ان جنن کے تو یار توجہ کر سخت سردی اجی رات میں ننڈ جے جھٹکے میں اے جو ننڈ جو اچی اس تو ان ننڈ جے حالت میں زبان تے لفظ نکری ویو سنم جے جائے تے جیا سمد ہت مت گھرے جو سبحان اللہ پر میں قل ہو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد جو سبحان اللہ سمد کے جو نالو الگلا ان مشرکا کافر بت پرستا پوری زندگی بت کے سنی پر ہانے بھی ننڈ جی حالت میں آہے بھل میں پر لفظ نکری ویو سمد ہائے ما گھور ویا قربان ویا مجھے رب میٹھے جواب رنو ایڑو پیارو جواب رنی نہیں جو پوری زندگی تو کے تو جے امڑ ایں ابے پیار سان جی کرے جواب نہ دینو ہوندو مجھے اللہ ایڑو جواب دینو لبیک یا ابدی لبیک یا ابدی جی مجھا بنا ماں حاضر ہاں
دیر کرے آیو آن سجن میں دیر کیو تھی ہائے موجا بانا اترو ٹیم زایا کیو تھی مارپا کے سرڑ میں دیر کئی آنے سجو تھی تا گھر تو کھے مانیا تجھے دل جی عرضو پوری کرے چھنیا بی اولادا تا اولاد رئی چھنیا بی مارا لا الہ جان غریب مسکین ہیں ما اللہ شفا دئی چھڑیا بے روزگار ہیں رزق روزی جلا پریشانا گھرت ما دیا اترو دی تو ماں ہے پوری زندگی کہنجے آدو ہتھ ٹنگن جی ضرورت نہ پوندی اللہ پاجے پانے سائیاں تو گالائے ہون انڈر میں تو گالائے ہائے فرشتہ آیا ٹولا کرے اللہ اللہ ہو دے تر سونا اللہ نندر میں آئے مشرق آئے پت پرستو آئے اللہ جاگ بھی نہ ہے اوتا پت کے سڑے پیو پر نندر میں آئے تو جو نالو زبان تے آئے اسے مطافہ پی جا مسلمانو اللہ فرمائے فرشتو میں جو مان تے نندر میں آئے انہ جو اللہ تا جاگے دھو جو سبحان اللہ بانو نندر میں آ انہ جو رب تا جاگے تھولا ماں تا نندر میں نایا ماں تا ہر وقت جاگا تھو انہ نندر میں سلیو آ انہ جو رب تا جاگے تھو کھول قرآن جو سبحان اللہ بدو مسلمانو گئو سائن جی زیارت قرآن جو بدھن بھی سوابا جو ہن دل بر جو لسن بھی سوابا کھولیوں قرآن فرمائے تو بسم اللہ الرحمن الرحیم کیوں سی پارو سورت جو نلو سورت البقرہ ہے اللہ قرآن میں اعلان کرو چاہتو چوے قرآن یا بدھ قرآن فرمائے اللہ لا الہ الا اللہ الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم جو سبحان اللہ جے وہ اللہ جے کو حی و قیوم نندر تا چھام جو اللہ اونگ کھا بھی پاک ہے ماں جاگا تو این انڈر میں آ اللہ فرم بدو بدو فرشتہ ہو تہاں جو کم کونے ہی منکرہ ہی کافرہ ہی مشرکہ تہاں مسلمان آئے ہو تہاں کلمے وارا ہو یار اللہ اکڑے مشرک اکڑے کافر کے جی کرے جواب تو دے تو مجھا عزیزو تہاں کے مجھو رب کین محبت ساں جواب دے تو اللہ کے سجو ہی کونے نا تو جو گزارو آ بسر ٹماٹر ان پٹاٹن تے چھڑو کھائیں پیئیں سمڑ بس پیٹ بھوکی پیوا رب کے سجو ہی کونے غیران جے درن جے مانو ٹھوکر تھا کھائیں داوا تھا انہیں بونے سلاب میں تھوڑو لوڑڑو آئیو مانو جو رب اپاڑے پریاس کترہ سال اللہ کے کھاتیں پیتیں کریں کو زکاة کریں کو عشر کریں کو خیرات اللہ جے نالے تے کڑھی کے مجد مدرسے میں نہیں نا آنے تھوڑو لوڑڑو جو اچھیو سے یار آئے مولا ہی پریشانہ تینجے کرے مجھا دوستو یہ دکھا یہ سکھا اللہ جے طرف ہوں ایندہ رہندہ یہ دڑکو تھوڑا اللہ جے تو صدرو اللہ چھا صدرو چماٹ بھی نہیں آئیں دڑکو دے نہیں چھڑو چماٹ دے ہاتے کو بچے آپ حکیر ہے اے دڑکو رکو دے نہیں مانو بیچارہ پریشان تاوان سرین دو ذرا پوچھی کرے جواب نہیں دو اللہ سے فرمائے فرشتہ بدھو جے کرے ماں بین کے جواب نہ دیا تپو مومن پیل پتا میں کڑھو فرق تھی دو جو سبحان اللہ ہائے دنیا وارا مجھو اللہ ہے دو
مهربان ہے اے دو کریم ہے بردبارا سخی ہے اللہ پہنچے کے بھی دے تو پرائے کے بھی دے تو نمازی کے کھارائے تو بے نمازی کے تو کھارائے اللہ کے منی دڑا ان کے کھارائے تو رب جو مل گرا اللہ ان کے بکھت نہ تو سمارے ہے مجھو اللہ کے دو حلیم ہے کے دو ارحم الراحمین ہے دوست تس ان کے بھی دے تو دشمن تس ان کے بھی دے تو مجھو اللہ ودو مہربان ہے بے پرواہ بادشاہ جسنا خان پتا پتا ہے خدا یا دم بدم تیرا زمین و آسمان تیرے ہیں موجود و عدم تیرا جو تیرا کھا کر تیرا شکوا کرے یا رب تعجب ہے کہ اس پر بھی رہے لطف و کرم تیرا اللہ جو کھائے تو اللہ جو پیئے تو وہ بھی اللہ جو منکرہ ہاں صحیح وہ بھی اللہ جو انکار تھو کرے تنے بھی اللہ جو انتے لطف کرم رہے ہو پہو تھس ککھ نہ تھو لائس ڈھک نہیں بیٹھو بس ذلیل و خوار رسوا نہ تھو کرے عیب نہ تھو گھاڑے جے کرے اساں میں ایڈا عیب ایڈا ہزار ہیں جرم جو اللہ جے کرے وہ چادر پانی ستاری واری لاہے نا کوئی نہ کوٹھ باغ پے میں گھمن جڑو نہ ہوندو پر پوئی بھی اللہ ستاری کرم نوازی کئی بیٹھوا خدا جو قسما تن مٹڑے محمد جی صدقے پانجے بردباری جی صدقے اڑے رب جا نا شکری اج کیو آئے دو رب کھیا گندا سے ہاں ایمان پکو ہو جے جو ایمان مضبوط ہو جے ہائے ایمان آن سنے صدیق اکبر وانگر فاروق اعظم وانگر سنے عثمان مرشد علی وانگر سنے امام حسین وانگر بھلے سر نیرے تے چڑی وئیں قرآن نہ وئیں بھلے ساہ وئیں تے وئیں قرآن نہ وئیں نماز نہ وئیں روزہ نہ وئیں دنیا وارو جنے مومن چوندو مجھو رب اللہ ہوا اکیلو وحدہ لا شریک ہے وہ گولی لگی وئیس ریلن جا گاڑا گزری وئیس پاسی سولی دے چڑی وئیس مری ویندو پر رب کے نہ چھری دو ہے قرآن کے نہ چھری دو سنی نبی کھاں پرے نہ تھی دو مکہ مدینی کھاں پرے نہ تھی دو کھول قرآن چو سبحان اللہ بیت متھے گرے سبحان اللہ چاہتو جوے قرآن آیاں بدھ قرآن فرمی بسم اللہ الرحمن الرحیم بدھو دنیا جا مسلمانوں جو بھی ہو سپارو مجھے سامو اللہ جو قرآن کھلیو پیو آئے سورج جو نالو سورت حمیم سجدہ آیت نمبر تری ہوا چاہتو جوے قرآن قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون جو سبحان الله اللہ زی برمائے جہن چیو مجھو رب اللہ ہوا جڑی کرے بیٹھو موت تائیں مرندے مریو اللہ کے چھڑے غیر جیادو سر نہ جھکائیں نیانوے پٹ
رب کان گھرندو رہو کترا بے اولاد ہیں کترا دعاؤں گھرائندا ہیں پر بے اولاد ہوو اللہ تو جو آسرو ہوو اس کے غیر کھان گھرائیں کئی دربار تے رویو کئی پیر فقیر داڈو نہ ویو نہ جھکیو اللہ تو کان گھرندو رہو توکي مشکل مشا داتا دستگير سمجھين تبه کي نه سمجھين الله عالم الغيب توکي سمجھين تبه کي نه سمجھائين پوري زندگي تنهنجي در کي دستک كندو رهيو غريب هيو توکي سريندو رهيو بيمار هيو توکي سريندو رهيو بي اولاد هيو توکي سريندو رهيو مشڪلات ۾ هيو توکي سريندو رهيو الله غيرن جي آڏو پاءُ نه بڌائي غيرن جي آڏو سجدو نه ڪئي الله فرمايو جڏهن مري ڪري اهڙو بانو مان رب وٽ ايندو پوءِ فرشتا ان کي چوندا خوف نه ڪر ڀو نه ڪر غم نه ڪر اڄ جي ويو آهان رنگ جي ويو آهان ٽيڪ جي ويو آهان جهنم جا سیل تھی ویا اج اٹھ ہی جنن جا درڑا تجھے لا کھلی ویا جو سبحان اللہ